السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ سب توں پہلے تہاکوں موسم دا حال حویلہ ݙیواں، سفر وی کروں نال نال، تہاکوں راجدھانی دی کہاݨی وی ݙساں۔ راجدھانی دے وچ دوستو موسم جیڑھا ہے حبس ہے، بارش دا امکان وی ہے۔ کل وی بارش دا امکان ہا، ݙینہہ کوں بارش نہیں تھئی لیکن رات کوں بارش تھئی ہے۔ تے ہݨ وی بارش دا امکان ظاہر کیتے محکمہ موسمیات نے، ݙیکھو بارش تھیندی ہے نہیں تھیندی۔ باقی خبریں دی جہاں تک ڳالھ ہے، خبراں جیڑھیاں ہن، او خیبر پختونخوا حکومت دے حوالے نال ہن۔ کل شام کوں وزیر اعلیٰ خیبر پختونخوا پی ٹی I دی جیڑھی موجود قیادت ہے ٻاہر جیل توں، انہیں نال مل کے پریس کانفرنس کیتی ہے۔ بیرسٹر گوہر، سلمان اکرم راجہ، شیخ وقاص اکرم، جنید اکبر، سارے نے مل کے نال ایم این ایز، کل انہاں نے اپݨے ایم این ایز دا اجلاس وی سݙیا ہویا، ایم پی ایز the وی، صوبائی وزراء وی، وفاقی وزراء وی، وفاقی انہاں دے نمائندے ہن جیڑھے اراکین قومی اسمبلی ہن، او وی شریک تھئن۔ انہاں دے بعد انہاں نے دھواں دھار جیڑھی پریس کانفرنس کیتی ہے، انہاں نے اسٹیبلشمنٹ کوں چیلنج کیتے۔ گنڈا پور صاحب آکھے جو میرا چیلنج ہے اسٹیبلشمنٹ کوں کہ او آئینی طریقے نال میری حکومت سٹ کے ݙکھاون، میں اے کر ݙیساں تے میں او کر ݙیساں تے میں فلان کر ݙیساں۔ اے ہک دھواں دھار پریس کانفرنس ہے، ایندے اتے تجزیے تبصرے جاری ہن۔ کجھ لوگاں دا خیال اے ہے کہ گنڈا پور صاحب کوں شاید ادراک تھی چکے، اندازہ تھی چکے کہ ہݨ بس ونڄݨ دا ویلا آ ڳئے۔ ایں ڳالھوں انہاں نے ایں طرح دی پریس کانفرنس کیتی ہے۔ پریس کانفرنس جیڑھے ویلے تھئی ہے، اوں کجھ دیر پہلے ہی اپݨا گورنر خیبر پختونخوا فیصل کریم کنڈی صاحب وزیر اعظم صاحب نال ملاقات کیتی ہے۔ تے اوندے بعد ایں ملاقات دے وچ کیا ڳالھیں تھئن، کیا نہیں تھیاں، بہرحال گورنر کے پی دا خیال اے آ کہ انہاں نے صوبے دے وچ جیڑھے گورننس دے مسائل ہن، انہاں دے اتے ڈسکشن کیتی ہے۔ لوڈ شیڈنگ دے معاملات ڈسکس تھئن۔ تے ول جیڑھا ہے مس مینجمنٹ جیڑھی صوبے دے وچ تھیندی پئی ہے، اوندے اتے ڳالھ تھئی ہے۔ لیکن ایں حوالے نال، ایں ملاقات دے حوالے نال جیو نیوز دے سارے دوست صحافی ہن، وقار ستی، انہاں دا خیال اے ہا کہ ایں ملاقات دے وچ خیبر پختونخوا دے وچ تحریک عدم اعتماد دے حوالے نال ڈسکشن تھئی ہے کہ تحریک عدم اعتماد جیڑھی ہے او کے پی وچ گھن کے آندی ونڄے۔ ایں حوالے نال چونکہ کل الیکشن کمیشن فیصلہ سݨایا ہا، اوں فیصلے دے نتیجے دے وچ خیبر پختونخوا اسمبلی وچ جیڑھیاں مخصوص نشستاں ہن، او ساریاں دا ساریاں اپوزیشن جماعتیں دے وچ تقسیم تھئن۔ ایں ڳالھوں اپوزیشن جماعتیں دی جیڑھی اتھاں خیبر پختونخوا اسمبلی دے وچ جیڑھی ایویں آکھوں او بݨ ڳئی ہے، پوزیشن ہے، ٻہوں تکڑی تھی ڳئی ہے۔ خیبر پختونخوا اسمبلی دے وچ خواتین تے اقلیتی نشستاں ملݨ نال ایوان وچ اپوزیشن ارکان دی تعداد 52 تھی چکی ہے۔ 19 نشستاں دے نال جمعیت علماء اسلام اپوزیشن دی سب توں وݙی جماعت بݨ ڳئی ہے۔ سپریم کورٹ دے فیصلے دے بعد جے یو آئی کوں مزید اٹھ خواتین تے ݙو اقلیتی نشستاں مل ڳئن، مطلب 10 نشستاں کل جے یو آئی دے بھانگے اچ آئن۔ خیبر پختونخوا اسمبلی اچ مسلم لیگ نون دے ارکان دی تعداد تھی ڳئی ہے 16۔ پیپلز پارٹی کوں وی خواتین دیاں پنج تے ہک اقلیتی نشست کل ملی ہے تے پیپلز پارٹی دی خیبر پختونخوا اسمبلی اچ تعداد تھی ڳئی ہے 11۔ اے این پی تے پاکستان تحریک انصاف پارلیمنٹیرین، انہاں کوں وی ہک ہک خواتین دی مخصوص نشست مل ڳئی ہے۔ خیبر پختونخوا اسمبلی دے ایوان اچ سنی اتحاد کونسل یعنی پی ٹی I تے آزاد ارکان دی تعداد جیڑھی ہے 93 ہے۔ ہݨ آپ اندازہ لا گھنو جو ایندے چوں 52 اے تھی ڳئن، اگر 20، 22 ارکان مزید مل ونڄن تاں گنڈا پور صاحب دی جیڑھی حکومت ہے، او تاں کے پی اچ ویندی ݙسدی ہے۔ توں علاوہ کل ہک ٻی خبر وی ہئی خیبر پختونخوا دے حوالے نال ہی، او ہئی الیکشن کمیشن جیڑھا ہے سپریم کورٹ دے فیصلے توں بعد جیڑھے ویلے اپݨے مخصوص نشستاں تقسیم کر ݙتن، اوندے نال ہی انہاں نے کے پی اسمبلی وچ جیڑھے سینیٹ دے انتخابات التوا دا شکار ہن، او کراوݨ دی وی تیاری مکمل کر گھدی ہے۔ خیبر پختونخوا اسمبلی وچ 11 سینیٹر کیتے جولائی دے وسط دے وچ، جی ہاں، جولائی دے ادھ دے وچ انتخابات کراوݨ دی تیاری کر گھدی ڳئی ہے۔ ایوان بالا دے وچ حکمران اتحاد کوں ݙو تریہائی اکثریت کیتے 65 the magic number درکار ہے۔ زاہد گشکوری ساݙا دوست ہے، اوندی خبر اے ہئی کہ حکمران اتحاد اے کوشش کریندا پئے کہ اوکوں ایوان بالا یعنی سینیٹ دے وچ 65 سینیٹر مل ونڄن۔ ایوان بالا اچ اپوزیشن دے کولوں 26 سینیٹر ہن۔ خیبر پختونخوا دے 145 ممبران اسمبلی جیڑھے ہن، او 11 سینیٹرز دا انتخاب کریسن۔ ہک سینیٹر دے انتخابات کیتے گھٹ توں گھٹ وی 13 ممبران دے ووٹ چاہیدے ہوسن۔ خیبر پختونخوا اسمبلی وچ اپوزیشن دے کولوں ایں ویلے 52 ممبران ہن۔ سنی اتحاد کونسل تے آزاد جیڑھے ہن، حکمران اتحاد ہیں، ایں ویلے کے پی اسمبلی وچ انہاں دے کولوں 93 ممبران ہن۔ ݙٹھا ونڄے تاں کم از کم چار، اے ہݨ 13 کوں اگر ݙیوں، 13 نوں ٻئے چار بݨا سڳدی ہے اپوزیشن، لیکن اپوزیشن دا خیال اے ہے کہ او چار دی بجائے چھی یا ست سینیٹر منتخب کراوے، تاکہ او ایوان بالا دے وچ اپݨا میجک نمبر 65 حاصل کر سڳے تے ایوان بالا دے وچ وی انہاں کوں ݙو تریہائی اکثریت مل ونڄے۔ ہݨ اے کیویں اچیو تھیندے، ایندے واسطے ظاہر ہے پہلے وی تھیندا رہ ڳئے، کے پی اسمبلی ہووے، سندھ اسمبلی ہووے، ایون پنجاب اسمبلی یا آکھو قومی اسمبلی وچ وی پی ٹی I دے دور حکومت دے وچ اپوزیشن نے، پاکستان پیپلز پارٹی نے اپݨا سینیٹر منتخب کروا گھدا۔ تے کے پی اسمبلی وچ تاں ظاہر ہے آزاد زیادہ ہن ہݨ، تاں ݙیکھݨا اے ہے کہ اپوزیشن جیڑھا ہے او 11 وچوں اپݨیاں جیڑھیاں ست سیٹاں ہن او گھندی ہے یا اوندے وچوں کجھ گھٹ ملدے انہاں کوں، اے ہݨ ݙیکھݨ والی ڳالھ ہوسی۔ ہݨ ایندے اتے محرم دے بعد جیڑھا ہے کم تیز تھیسی، تکھا تھیسی عاشورے دے بعد۔ تے عاشورے دے بعد ہی انتخابات ہن۔ تے اے جیڑھی کے پی حکومت دے خلاف جیڑھی موومنٹ ہے، تحریک عدم اعتماد والی خبر ہے، ڳالھ ہے، او کتھاں چلدی ہے، کتھاں ویندی ہے، ایندا اندازہ وی ظاہر ہے عاشورے دے بعد تھیسی۔ تے عاشورے دے بعد ہی خان صاحب نے تحریک چلاوݨ دا پیغام یا میسج we ݙے ݙتے۔ تے ݙوجھی طرفوں پنجاب وچ جیڑھے اصیل رہنما ہن پاکستان تحریک انصاف دے، انہاں نے وی خط لکھے قیادت کوں کہ جی مذاکرات کیتے ونڄن سیاسی لوکاں نال، سیاسی عمل کوں اڳوں تے ودھایا ونڄے، ملک دے وچ جیڑھا سیاسی غیر یقینی ہے ایکوں گھٹایا ونڄے۔ عالمی حالات دا تقاضا وی ایہو ہے کہ معاملات سدھرن۔ ݙیکھݨا اے ہے کہ کیا انہاں معاملات اتے پیش رفت تھیندی ہے۔ اڄ خان صاحب نال میل ملاقاتاں دا ݙیہاڑ وی ہے، او وی ݙیکھسوں۔ باقی اے جیڑھی موومنٹ ہے کے پی حکومت دے ختمانے والی، ایندا جائزہ وی شام کوں واپسی تے گھنسوں کہ کیا اپڈیٹ تھئی ہے، کیا پیش رفت ہے۔ باقی حال حویلے وی شام کوں کریسوں۔ اے ہئی اڄ دی راجدھانی دی کہاݨی۔ تے شام کوں ول ملدے ہیں، حال حویلہ کریندے ہیں۔ شام تک میکوں ݙیسو اجازتاں۔ ویندے ویندے درخواست ایہا کریساں کہ میرے ولاگ کوں تساں شیئر کیتی ونڄے۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تاں ایکوں کمنٹ وی کرو چا، لائک we کرو چا، تے نال نال چینل کوں وی سبسکرائب کیتی ونڄو۔ اگر تساں اے ولاگ فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تاں فیس بک دے اتے وی آپشن موجود ہے، تساں ایکوں فیس بک تے کمنٹ کر سڳدے ہو، لائک کر سڳدے ہو، شیئر کر سڳدے ہو۔ تے نال نال ٹویٹر یعنی ایکس تے اگر تساں اے ولاگ ݙیہدے ٻیٹھے ہو تاں ایکس دے اتے وی اے ولاگ شیئر وی تھی سڳدے، مطلب ری پوسٹ کر سڳدے ہو، تے کمنٹ وی کر سڳدے ہو، تے ایکوں لائک we کر سڳدے ہو۔ شام تک اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں ݙیو اجازتاں، رب سوہݨے دے حوالے۔